اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ ہم فرسٹ سیمسٹر کا جو پہلا لیسن ہے آزفا کا، جو آزفا مہدی زرگامیہ نے لکھی ہے، اس سے ہم آج کا جو یہ فرسٹ سیمسٹر جو ہے شروع کرتے ہیں۔ تو پہلے ہم جو ہیں سیکھتے ہیں اس میں کہ چھوٹے چھوٹے جملے جو ہیں وہ کیسے بناتے ہیں۔ الغو یعنی نمونے کے طور پر ہم کچھ جملے بناتے ہیں۔ این پھر ڈیش ڈیش آست، یعنی ڈیش ڈیش میں ہم کوئی اسم لگا سکتے ہیں، کوئی نام لگا سکتے ہیں، جیسے ہے ان کتاب است۔ ان کا مطلب ہے یہ، است کا مطلب ہے ان کتاب است، یہ کتاب ہے۔ ان دفتر است، یہ کاپی ہے۔ ان قلم است، یہ قلم ہے۔ ان مداد است، یہ پنسل ہے۔ ان میز است، یہ میز ہے۔ ان در است، یہ دروازہ ہے۔ ان استاد است، یہ استاد ہے۔ ان دانشجو است، یہ شاگرد ہے۔ ان دختر است، یہ لڑکی ہے۔ ان پسر است، یہ لڑکا ہے۔ ان زن است، یہ عورت ہے۔ ان مرد است، یہ آدمی ہے۔ تو یہاں پہ میں بتانا چاہوں گا، این لکھتے ہیں اور اس کو ان پڑھتے ہیں، یا کو حذف کرتے ہیں پڑھنے میں۔ اس کے بعد ہے بخوانید یعنی پڑھیے۔ ان ڈیش ڈیش است، ان ڈیش ڈیش است اور ان ڈیش ڈیش است 3 بار لکھا ہے، یعنی 3 دن سے یہ جو جملے ہیں بنائیں گے۔ ان کتاب است، ان دانشجو است۔ ان مداد است۔ ان میز است۔ ان دختر است۔ ان کتاب است۔ این قلم است. این مرد است. این استاد است. این مداد است. این زن است. این دانشجو است. این دفتر است. این استاد است. این دختر است. این در است. این پسر است. این در است۔ اس طرح سے آگے بڑھیں گے۔ اب تک ہم ان پڑھتے تھے، اب ان پڑھیں گے۔ یہ لکھتے ہیں فارسی میں آن، الف مد آ نون آن، اور اس کو پڑھتے ہیں ان۔ ان کتاب است، ان کا مطلب ہے وہ، است کا مطلب ہے۔ ان کتاب است، وہ کتاب ہے۔ ان میز است، وہ میز ہے۔ ان مداد است، وہ پنسل ہے۔ ان در است، وہ دروازہ ہے۔ ان استاد است، وہ استاد ہے۔ ان دانشجو است، وہ شاگرد ہے یا طالب علم ہے۔ ان زن است، وہ عورت ہے۔ ان مرد است، وہ آدمی ہے۔ پھر بخوانید یعنی پڑھیے۔ ان است، ان است۔ ان قلم است۔ ان دانشجو است۔ ان میز است۔ ان دختر است۔ ان در است۔ ان مرد است۔ ان دفتر است۔ ان زن است۔ ان مداد است۔ ان پسر است۔ ان کتاب است۔ ان استاد است۔ اس طرح سے نیکسٹ پیج پہ جائیں گے۔ ان پر بات کریں گے۔ ان دانشجو است۔ ان دانشجو است۔ این مداد است. ان مداد است. این پسر است. ان پسر است. این میز است. ان میز است. این قلم است. ان قلم است. این دختر است. ان دختر است. این در است. ان در است. این استاد است. ان استاد است. این مرد است. ان مرد است. این زن است. ان زن است. این کتاب است. ان کتاب است. این دفتر است. ان دفتر است. یعنی یہ کاپی ہے، وہ کاپی ہے۔ تو اس طرح سے کچھ جملے ہم نے بنائے ہیں، کچھ اور پڑھتے ہیں۔ آپ سوالیہ جملے بنائیں گے۔ آیا یعنی کیا، ان کا مطلب ہے یہ، دفتر است کاپی ہے،
یعنی کیا یہ کاپی ہے؟ آیا این دفتر است؟ آیا ان در است؟ کیا یہ کاپی ہے؟ کیا وہ دروازہ ہے؟ بله این دفتر است. بله کا مطلب ہے ہاں یہ کاپی ہے. بله اندر است. ہاں وہ دروازہ ہے. آیا این استاد است؟ کیا یہ استاد ہے؟ آیا ان مرد است؟ کیا وہ مرد ہے؟ بله این استاد است. ہاں یہ استاد ہے. بله ان مرد است. ہاں وہ مرد ہے. آیا این قلم است؟ کیا یہ قلم ہے؟ آیا ان میز است؟ کیا وہ میز ہے؟ خیر یعنی نہیں. ان قلم نیست یہ قلم نہیں ہے. خیر ان میز نیست نہیں وہ میز نہیں ہے. آیا این دفتر است؟ آیا این دختر است؟ کیا یہ لڑکی ہے؟ آیا ان مرد است؟ کیا وہ مرد ہے؟ خیر این دختر نیست نہیں یہ لڑکی نہیں ہے. خیر ان مرد نیست نہیں وہ مرد نہیں ہے. آپ نیکسٹ پیج پہ جائیں گے. این پسر است یہ لڑکا ہے. ان زن است وہ عورت ہے. بخانی یعنی پڑھیے. آیا این کتاب است؟ کیا یہ کتاب ہے؟ آیا ان کتاب است؟ کیا وہ کتاب ہے؟ بھلے این کتاب است. ہاں یہ کتاب ہے. خیر ان کتاب نیست نہیں وہ کتاب نہیں ہے. ان دفتر است وہ کاپی ہے. اسی طرح سے آیا این دانشجو است؟ کیا یہ طالب علم ہے؟ آیا ان دانشجو است؟ کیا وہ طالب علم ہے؟ بھلے این دانشجو است. ہاں یہ طالب علم ہے. خیر ان دانشجو نیست نہیں وہ طالب علم نہیں ہے. ان استاد است وہ استاد ہے. آیا این مداد است؟ کیا یہ پنسل ہے؟ آیا ان مداد است؟ کیا وہ پنسل ہے؟ بھلے این مداد است. ہاں یہ پنسل ہے. خیر ان مداد نیست نہیں وہ پنسل نہیں ہے. ان قلم است وہ قلم ہے. آیا این میز است؟ کیا یہ میز ہے؟ بھلے این میز است. ہاں یہ میز ہے. آیا ان میز است؟ کیا وہ میز ہے؟ خیر ان میز نیست ان در است نہیں وہ میز نہیں ہے وہ دروازہ ہے. آیا این زن است؟ کیا یہ عورت ہے؟ بھلے این زن است. ہاں یہ عورت ہے. آیا ان زن است؟ کیا وہ عورت ہے؟ خیر ان زن نیست ان مرد است. نہیں وہ عورت نہیں ہے وہ مرد ہے. آیا این در است؟ بھلے این در است. آیا ان کتاب است؟ خیر ان کتاب نیست ان مداد است. نیکسٹ پیج بھی جاتے ہیں. آیا این زن است؟ بله این زن است. آیا ان دختر است؟ خیر ان دختر نیست ان پسر است. آیا این دفتر است؟ بله این دفتر است. آیا این صندلی است؟ خیر این صندلی نیست این میز است. این کتابی بزرگ است. یہ بڑی کتاب ہے. ان کتابی کوچک است وہ چھوٹی کتاب ہے. این مداد بلند است یہ بڑا پنسل ہے. ان مداد کوتاه است وہ چھوٹا پنسل ہے. این میز سنگین است یہ میز بھاری ہے. ان میز سبک است وہ میز ہلکا ہے. این مرد جوان است یہ جوان مرد ہے. ان مرد پیر است وہ بوڑھا آدمی ہے. این دختر سالم است یہ صحت مند لڑکی ہے. ان دختر بیمار است وہ لڑکی بیمار ہے. این خانه زیبا است یہ اچھا گھر ہے. ان خانه زشت است وہ گھر خراب ہے یا برا ہے. این میز کوچک است. این میز بلند است. این میز بزرگ است. این میز سبک است. این میز کوتاه است. این میز سنگین است. ان کتاب سبک نیست. ان کتاب سبک نیست. ان پسر کوچک نیست. ان دانشجو زشت نیست. ان مرد زیبا نیست. ان دختر کوچک نیست. ان قلم سنگین نیست.
آن زن پیر است. آن زن پیر نیست. آن زن جوان است. آن زن جوان نیست. یاد رہیے کہ جس میں ایک انفارمیٹو ہوتا ہے سینٹینس، جس میں انفارمیشن دی جاتی ہے، جیسے آن زن جوان است، اور دوسرا جملہ ہے آن زن جوان نیست، اس میں نیست لفظ استعمال کیا گیا، اس کو بولتے ہیں نیگیٹو سینٹینس، یعنی منفی جملہ. اس کو بولتے ہیں مثبت جملہ پہلے والے کو، اور اس کو بولتے ہیں منفی جملہ. آن زن بیمار است. آن زن بیمار نیست. این مرد بلند است. آن مرد بلند نیست. این مرد جوان است. این مرد جوان نیست. نیکسٹ پیج پہ جاتے ہیں. این مرد سنگین است. این مرد سنگین نیست. این مرد پیر است. این مرد پیر نیست. این مرد بیمار است. این مرد بیمار نیست. آن پسر کوتاه است. آن پسر کوتاه نیست. آن پسر سبک است. آن پسر سبک نیست. آن پسر بیمار است. آن پسر بیمار نیست. آن پسر سالم است. آن پسر سالم نیست. جاهای خالی را با کلمات مناسب پر کنید، یعنی خالی جگہوں کو مناسب کلموں سے بھر دیجیے. اب اس میں بھر دیے گئے ہیں آلریڈی. این خانہ زیبا است، یعنی خوبصورت ہے. زیبا لفظ جو ہے خالی جگہوں میں بھرنا تھا. این مداد کوتاه است. این پسر بیمار است. آن مرد پیر است. آن میز سبک است. آن زن جوان است. جای خالی را با کلمات مناسب پر کنید. اسی طرح سے سالم، بلند، یہ جو ہیں صفات ہیں، ان کو خالی جگہوں میں بھرنا تھا، یہاں بھر دیے گئے ہیں آلریڈی. این دختر سالم است. این مداد بلند است. این مرد بزرگ است. این خانه زشت است. این پسر سالم است. این زن بزرگ است. جای خالی را با کلمات مناسب پر کنید، یعنی خالی جگہوں کو مناسب حرفوں سے، کلموں سے بھر دیجیے. تو یہاں بھرے ہوئے ہیں بیمار جیسے ہیں، بیمار نیست. این پسر بیمار نیست. این زن بیمار نیست. این خانه زیبان نیست. این مداد بلند نیست. این استاد جوان نیست. این کتاب کوچک نیست. جال دختر است. کاوه پسر است. جال بیٹی ہے. کاوه بیٹا ہے. جال سالم است. جال صحت مند ہے. کاوه بیمار است. کاوه بیمار ہے. آیا جال سالم است؟ کیا جال صحت مند ہے؟ آیا کاوه بیمار است؟ کیا کاوه بیمار ہے؟ بھلے جال سالم است. ہاں جال صحت مند ہے. بھلے کاوه بیمار است. ہاں کاوه بیمار ہے. این یک خانه است. یہ گھر ہے. این خانه بزرگ است. این خانه بزرگ است. یہ بڑا گھر ہے. نیکسٹ پیج پہ جاتے ہیں. این خانه کوچک نیست. یہ چھوٹا گھر نہیں ہے. آیا این خانه زشت است؟ کیا یہ گھر خراب ہے، برا ہے؟ خیر این خانه زشت نیست. نہیں، یہ گھر اچھا نہیں ہے، یہ برا نہیں ہے. این خانه زیبا است. یہ اچھا گھر ہے. این اتاق است. یہ کمرہ ہے. این اتاق کوچک است. یہ چھوٹا کمرہ ہے. این اتاق بزرگ نیست. یہ بڑا کمرہ نہیں ہے. آیا این اتاق شیک است؟ کہ یہ کمرہ خوبصورت ہے؟ بھلے این اتاق شیک است. ہاں یہ کمرہ خوبصورت ہے. این ایک مدرسه است. یہ ایک سکول ہے، مدرسہ ہے. این مدرسه بزرگ است. یہ سکول بڑا ہے. آیا این مدرسه قدیمی است؟ کہ یہ پرانا سکول ہے، پرانا مدرسہ ہے؟ بھلے این مدرسه قدیمی است. ہاں یہ پرانا مدرسہ ہے. این کتاب است. یہ کتاب ہے. آیا این کتابی بزرگ است؟ کیا یہ کتاب بڑی ہے؟ آیا این کتاب است؟ کیا یہ کتاب ہے؟ آیا این کتابی بزرگ است؟ کیا یہ بڑی کتاب ہے؟ بھلے این کتابی بزرگ است. ہاں یہ بڑی کتاب ہے. خیر این کتابی بزرگ نیست. نہیں، یہ کتاب بڑی نہیں ہے.
अब इसमें कुछ अल्फाज आए हैं जिनको इंतखाब किया गया है और यहाँ पे दिया गया है, जैसे आस्त, किताब, मीज़, दख्तर, खाने, जिसका तर्जमा है किताब, मेज़, बेटी, घर, नीस्त नहीं, दफ्तर, कापी, दर, दरवाज़ा, पेसर, लड़का, उताक, कमरे, ब्रिंज, चावल, कलम, कलम, उस्ताद, उस्ताद, जन, औरत, मदरसे, मदरसे या स्कूल, चावल, अच्छा, मेहनत, सख्ती को बोलते हैं, मिदाद, पेंसिल को, दानिजो, शागिर्द को, मर्द, मर्द को बोलते हैं, सितारा, तारे को बोलते हैं। कुछ और अल्फाज हैं, कूचक, छोटा, बुजुर्ग, बड़ा, सालिम, सेहतमंद, बीमार, बीमार, भले, हाँ, कोता, छोटा, संगीन, भारी, ज़िबा, खूबसूरत, ज़िश्त, बदसूरत, खीर, नहीं, सबक, हल्का, पीर, बूढ़ा, कोहन, पुराना, सादा, सादा, आया, क्या। तो यहाँ से अब नेक्स्ट लेसन, दूसरा लेसन शुरू होता है, तो इंशाल्लाह इसको नेक्स्ट टाइम पढ़ेंगे। फ़िलहाल एक लेसन इसका कंप्लीट हो गया है, तो डिस्क्रिप्शन में आपका फीडबैक है, फीडबैक लिंक दी गई है, उस पर आप ज़रूर क्लिक करेंगे और फीडबैक देंगे, ताकि मुझे पता चले कि आप इस लेसन को, पहले लेसन को अच्छी तरह से समझे कि नहीं समझे। थैंक यू वेरी मच।